پیسرگیں سینیٹر میر محمد علی رند ءِ سروکی ءَ کیچ ءِ تحصیل مند ءِ مردمانی دیوانے برجم بوتگ۔ دیوان ءَ مند ءِ معتبر ءُ سیاسی ءُ چاگردی مردماں مزنیں کساسے ساڑی بوتگ۔ اے درگت ءَ پی بی 47 ءِ امیدوار میر عبدالرؤف رند ءَ مچی ءِ دیما تران کتگ ءُ گوشتگ، دشت، مند ءُ گوکدان ءِ مہلوک زند ءِ بنکی آسراتیاں چہ زبہر اَنت۔ مند ءِ مہلوک سیمسری بیپار، راہداری، لین ءِ لوڈ شیڈنگ، ورگی ساپیں آپ، بے روزگاری ءُ ایدگہ جیڑہانی آماچ اَنت۔ آؤکیں لس گچین کاری ءَ اگاں مہلوک ءَ منا ووٹ دات ءُ سوبمین کت، گڑا الم بے روزگاری ءُ ایدگہ جیڑہاں ہلاس کنگ ءَ وتی کرد ءَ ادا کناں۔ آئی ءَ گوشتگ کہ میر محمد علی رند ءَ وتی وزارت ءِ دور ءَ مہلوک ءَ روزگار داتگ ءُ ایدگہ جیڑہ ہم گیش ءُ گیوار کتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ سرکاری نیمگ ءَ ورکشاپ بوتگ، آ اودا مند ءِ دشت ءِ مہلوکانی جیڑہ چست کنگ بوتگ اَنت۔ اے درگت ءَ گوستگیں صوبائی وزیر میر اصغر رند ءُ زبیر رند ءَ تران کنان ءَ گوشتگ کہ سیاست یک عبادتے، ما مہلوک ءِ ہزمت کنگ لوٹیں، اگاں مہلوک ءَ مارا ووٹ دات، ما دمگ ءَ الم ءَ بدلی کاریں۔